الفرصة جات باش تفرج في جمعيته الواحد بوركو با. كان نحكيو على الروندمون تاعك سورتو في معناتها في الشامبيونان غاديك في فرنسا، كان تحكينا عليه. مالك شنو نحكي لك، الحمد لله يا ربي واحد يقول فان سيزون معناها الدوزيام بارتي تعديت باهية، ولا عاونت الكلوب خاطر انا دي ديفيكولتي سورتو في الكلاسمون، الواحد يقول الحمد لله. الحمد لله خسراوي والمنتخب. والله المنتخب المنتخب نحب نقول ليكيب ناسيونال واحد سور لو بلون بيرسونيل سافي بارتي دو موا بيان سور، عشت ايامات كبيره برشا في المنتخب، دونك بالنسبه لي هذيك ديما باب ليكيب ناسيونال محلول، و شوي معناها على ديسبوزيسيون دو ستاف نتاع ليكيب ناسيونال اتو مومون، و فوالا معناها ديما نقول ليكيب ناسيونال تبقى الفيرتي نتاع اي ملاعب تونسي، معناها ديما هذيك ان اوبجيكتيف فوالا. الترجي الرياضي يستقبل النجم الخلادي في ملعب الحبيب التجوري لحساب الجولة الخامسة إياب من البطولة المحترفة الأولى. أولى الفرص في المباراة كانت لصالح النجم الخلادي بعد خطأ من الهشري بن حمودة يسدد فوق المرمى. الترجي يرد الفعل لكن كرة البوعزي ضعيفة. مخالفة ينفذها البوعزي ورأسية يوسف المساكني على العارضة. حمزة التستوري مهد البن حمودة وتسديدة هذا الأخير ضعيفة في دين بن شريفية. الشوط الثاني يبدأ بشوية تأخير وذلك لوجود بعض الجماهير. بداية الشوط الثاني كانت تقريبا فرصة بفرصة، ومخالفة ينفذها المحيرسي اللي يدخل في الشوط الثاني مكان العواضي وكورته قريبة من مرمى سامي هلال. محاولة للنجم الخلادي وبن شريفية فسخ هدف محقق. بوبكر مبيقي وجه لوجه البشطبجي يرتكب الخطأ ويتحصل على ورقة حمراء. Je veux dire moi l'arbitre il a bien il a raison c'est normal j'ai fait faute mais j'ai fait en dehors de la surface. النجم الخلادي يزيد في الضغط وكرة ثلاث نقاط تضيع على كل من نجم الدين بن عمارة وعبد الله التيجاني. كرة ركحتها سبقتني ياسر على غالب ما تنساش حقها من الاول جات على البار على غالب ان شاء الله المره الجايه وكاو ان شاء الله. لتنتهي المباراة بالتعادل السلبي بين الفريقين. رينا ردة فعل اليوم نتاع سبيكا وكانت نجم تخرج بثلاث نقاط. صحيح، واهم شيء هو معناتها في المقابله كنت ننتظر معناتها رده فعل نتاع الاولاد بعد المقابله اللي عديناها ضد السيابي واللي نعاود ناكد معناتها راهي ما تعكسش المردود اللي قدمناه. اليوم اهم شيء بخلاف النقطه اللي يمكن الانسان كيف يشوف قبل المقابله نقطه ضد الترجي تعتبر ايجابيه، لكن كي شفنا لي سيركونستانس نتاع المقابله كنا قادرين بكل صراحه خاصه في ال20 دقيقه الاخرى باش ناخذوا ثلاثه نقاط. حضروا لي زوكازيون، حضرت لانفي، لاجريسيفيتي حضرت، ما حضرش التوفيق، هذيك هي كرة القدم. لكن بكل صراحة نحب نشكر أولادي ونشكرهم برشا على الروندمون اللي شفته اليوم، خاصة على الجينيروزيتي في الروندمون تاعهم. والله لا غالب كما شفنا ما حبتناش كورة في الآخر، جاتنا اللي نحن نيول هما يساعدهم كان انتصار. الله غالب الحمد لله يا ربي اللي على الأقل خرجنا بنقنب بعد ماتش بنزرت خرجنا بحاجة اليوم. كنت فيني بور فير 3 بوان. On a bien fait, on a essayé de jouer au ballon en première mi-temps pendant une heure dix de jeu. Ensuite, bon, il y a eu Bache qui s'est fait expulser et puis bon, c'est parti un peu en... Bon, on a vu que Benny Khaled était bien organisé, ils nous ont posé des problèmes, on n'a pas trouvé de solution. Et puis une fois qu'on était 10, on a continué à essayer de marquer, mais on s'est fait prendre en contre et à la fin, on aurait pu perdre. Voilà. Les solutions pour l'Espérance sans Yannick Niang. Bah sans Yannick Niang, on a essayé à Yari deux matchs. C'était pas concluant. Aujourd'hui, bon, c'était Yaslama, mais Slama était blessé ces derniers temps, il ne s'est pas beaucoup entraîné. Donc là, avec Youssef, on a pensé que c'était une bonne solution, puisqu'on a remonté à 2-0-2 à 2-2 à Zarziz en mettant cette formation-là. Et puis, ben, aujourd'hui, on n'a pas trouvé les espaces pour, et surtout, cette espèce de puissance que Yannick a pour garder le ballon et surtout pour libérer les autres joueurs. Amen, faut pas aller. Là, même si je me disais, faut pas être que tu vois les résultats. جمعيه اليورانا معناها تعثروا زاده ربحنا نقطه نحن لهنا في ابن خليل. هذاك شفت معناها
بني خالد كانت واقفة مليح، سودي كانت ليكيبا جاو معناها حبوا النيول نتاعهم خذاوها وكاها، ونحن ان شاء الله نحاولوا نركزوا في الماتشات الجايه باش نجيبوا لي 3 بوان باش نزيد سهل لنا الماموريه باش نكملوا الشامبيونا مرتاحين ان شاء الله. كان نحكيو على رجوعك للتشكيله نتاع الاسبيرونس صافي لونتون ديجا باش تبدا. Ouais, c'est vrai, ça fait longtemps, ça remonte au 25 juillet de l'année passée avec la finale de la Coupe. Bah, vous savez, c'est des choix, moi j'accepte. Mais moi, c'est dommage, ça arrive un peu tard aujourd'hui parce que moi, je suis en fin de contrat et je vais prendre les bonnes décisions maintenant. Moi, ça ne m'a pas intéressé de rester sur le banc toute l'année à regarder mes coéquipiers à la maison. Donc maintenant, je sais ce que je vais faire et on verra bien. Mais j'ai fait une bonne prestation. Pourquoi ? Parce que j'ai... Bah, je suis obligé, il est parti jouer avec les espoirs toute l'année. Il est parti s'entraîner avec les espoirs toute l'année. Il n'a pas lâché. J'ai toujours travaillé. On m'a dit, oui, pourquoi Bachelovji va descendre, il va jouer avec les espoirs. Moi, je leur ai montré que je suis un professionnel. J'ai 32 ans et je remercie encore une fois les espoirs de l'Espérance de Tunis qui font une bonne saison. C'est grâce à eux que je suis en forme et que je suis compétitif.